عدل میزان تہا کشاں بدی و نیکیاں، جنتا نیکاں برنت و دوزہا شومیں بداں۔ الامان یا رب چرا روچے عذابا الامان۔ عجب روچی کہ ہر کس از وتا بیگانگیں، انچو مستا بے وت و بے حالت و دیوانگیں۔ کش و کینیں نیکیانی دفترانی وانگیں، مئے مدد آ روچ توکا مصطفی دردانگیں۔ امت پشت و پناہ و ہنچو شیرا پانگیں، از شفاعت رسولا ہر کسی دلمانگیں۔ آ ہما روچیں کہ ہر کس بے در و بے چارگیں، ہر کسی لاپا جگر موچنت و دل صد پارگیں۔ صالحاں گپ و گزار و کندگ و شاکارگیں، ظالم و بدنیتاں فریاد و زار و نارگیں۔ تاپتگیں پلکاں چہ سوچوکیں جہیما آرگیں، بے زکاتانی کش و پیشانیا پر دارگیں۔ آسنیں توکاں بدانی گردنا مان آرگیں، پہلی بنداں دوزہا پہلی کہ سک دشوارگیں۔ انچو زہما تیزن و مانند مودا بارگیں، دوزہ ترندیں جلاں انچو رگاما گوارگیں۔ تو آ روچ پیداک انت اور آ روچ آہگ توکا ذرہ بر شک نیست۔ ہر کا مرگائیں روگائیں پہ قیامت تا۔ ہر رو من تو گندگاں کہ مردم مرگایاں۔ تو بہرحال عزیزان گرامی، وتی نبی گوما تعلقا مضبوط بکنت۔ یقین بکنے منی تی تعلق بالکل پرشتگ انت۔ تعلقا مضبوط بکنت۔ ہاں، مردم کہ پنچ وقت نماز نوانی، آ زبانی گوشی کہ من نبی دوست ہیں، بلے حقیقت اشی ای قول و فعل تضاد انت۔ وتی قول و فعل توکا تضاد مکنت کہ یک وفاداریں، یک شریں، بہترین انسانی واسطہ ای گپ عیب انت کہ ای قول و فعل تضاد ببا۔ قول ہمیشی من نبی دوست ہیں، نماز نہ کہیں، چونی دوستی؟ قول ہمیشی من نبی دوست ہیں، نبی سنتاں ادا نہ کہیں، چونی دوستی؟ سمجھتے نا؟ تو یہ بزاں عجیب و غریبی دوستی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، آخری گپ پر اشی چی بعد بیان اختتام کہیں۔ واجہ فرمائیں، ای ٹیمہ کہ بانگ بیت، مؤذن چی گوشیت، آئیے جواب بدیت۔ من قال حين يسمع النداء، چر شما کسی کہ ای ٹیمہ بانگا گوش داریت، پدا بانگے مطابقا جواب بدنت۔ مؤذن گوشی، اللہ اکبر، اللہ اکبر، تو بگوش گو۔ بلے لوگا ہر جاگہ تی گوش آواز کپگا بگوش گو۔ ہرچیا گوشی بگوش گو۔ وقتی کہ آ گوشی حی علی الصلاۃ، بگو لا حول ولا قوة الا باللہ۔ حی علی الفلاح، لا حول ولا قوة الا باللہ۔ وقتی کہ آ گوشی الصلاۃ خیر من النوم، بگو صدقت و بررت۔ جواب بدے۔ ایشیا چہ بعد ای دعا بوان، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة، آت محمدا الوسيلة والفضيلة، وابعثه مقاما محمودا الذي وعدته، إنك لا تخلف الميعاد۔ ای دعا بوان۔ اللہ رسول فرمائیں، اگر تو ای وڑ کو، الا حلت له الشفاعة يوم القيامة، قیامت تا منی شفاعت تی واسطہ حلال بیت۔ یعنی واجب بی منی سرا، بشرطے کہ تو کفر و شرک مکنے، قیامت تا من تی شفاعت کئیں۔ تو منی عزیزاں، ای دعا انچو مشکل نہیں کہ مردم یاد کتی مکن، انچو مشکلیں دعائیں نہیں۔ تو وتی واسطہ یعنی من تو ضروری چیزا بکناں کہ وتی زندگی توکا من تو گوں نبی گما وتی تعلقات مضبوط بکناں۔ تو بہرحال دعا کنیت کہ اللہ پاک مارا و شمارا جب تک زندگ ہے اسلام